خاطر، پنهنجي حقن خاطر، ڪراچيء خاطر، ڪراچيء خاطر، روزگار خاطر، روزگار خاطر، ڪارونجهر خاطر. شهرن تي قبضا، تعليم تي قبضا، شهرن تي ڌاڙا، هي پنهنجا. زمين کڻي ويا، وسيلا کڻي ويا، پاڻي کڻي ويا، ڪوئلو کڻي ويا. ايوبي ٽولو، ايوبي ٽولو، مشرف ٽولو، مشرفي ٽولو، مشرف. هي پاڻي کڻي ويا، هي انصاف جويري، انصاف جويري، هي جاڳيا، جاڳيا. رات ڪان اماس ٿيو. هٿيار هوش جوش جا کڻي مهارتون وڌو. علم ۽ اڏولتا جون ٿي عمارتون وڌو. وڌو ته جدتون کڻي هينئين ۾ حدتون کڻي. ڪڙول قيد ڀيد سڀ ونس ڇرڪ ۾ ڇڻي. اڙي او ديس دلربا، اڙي او ديس دلربا. لطيف جي ڳالهه پئي ٿي ٿئي ته لطيف جي ٻوليء ۾ ماڻهو چون ته هي جي آيا هير، سي مون اڳ نه ڏٺا ڪڏهن. اهڙا ماڻهو پيدا ٿين جن کي ڏسي ماڻهو چون ته سنڌ ۾ هن قسم جا ماڻهو اڳي پيدا ئي ڪونه ٿيا، اهي جنس ڪٿان آئي؟ اها جنس جيڪا ناياب هجي، جنهن جو مثال سنڌ جي پوري تاريخ نه ڏئي سگهي، اهڙن نوجوانن، مردن، عورتن، ٻارن، ٻڍن ۽ وڏن ۽ ننڍن جي ضرورت آهي. هڪ نئون نسل، هڪ نوان ماڻهو، هڪ نوان دماغ، نئين تهذيب، نئين ثقافت، نئون فڪر ۽ نئون عمل. ممات مان حيات جا ڪي گونچ گونچ ٿي ڦٽو ۽ هر جگر جي کي دوا سو انقلاب ٿي ڦٽو. هر جگر جي کي دوا سو انقلاب ٿي ڦٽو. هر جگر جي کي دوا سو انقلاب ٿي ڦٽو. پئسو ڪٿي استعمال ٿيو؟ هي سنڌ جو ماڻهو ته بک پيو ٿو مري، اسپتالن ۾ دوا ڪونهي ڪا، اسڪول ۾ پيئڻ جو پاڻي ڪونهي ڪو. توهان وڃي ڏسو ته ڊسٽرڪٽ ضلعي ليول تي جيڪي اسپتالون آهن اتي خبر ٿي پئي ته ڪتي جي چڪ لڳل جيڪا ويڪسين هوندي آهي اها ڪونهي، نانگ جو ڏنگ ٿو لڳي ته ان کي بچائڻ جي ويڪسين ڪونهي ڪا. اهو پئسو ڪاڏي ٿو وڃي؟ اهو پئسو اوڏانهن ويو اهي جيڪي ڪمپنيون ٺهيون. جيڪو هينئر بلال صاحب چوي ٿو پنهنجي اسلام آباد ۾ جڏهن چيائين ته مان جڏهن ڏيڍ سال جو هوس ته مان ڪمپني جو مالڪ تڏهن هيس ته بلال صاحب تون ڏيڍ سال ان ڪمپني جو مالڪ تڏهن ٿئي جڏهن تنهنجي وڏن هي ڌاڙا هڻي منهنجي سنڌي عوام جو گرهه ڦري جيڪي ڪمپنيون ٺاهيون تون ان جو ميمبر تڏهن ٿئي. ۽ اسان کي چون ٿا. عجيب ڳالهه آهي. عجيب شرم جهڙي ڳالهه آهي. هڪڙو ماڻهو آ اهو ڌاڙيل آ اهو ڦورو آ اهو چوري ٿو ڪري اهو توهان جو منهنجو حق ٿو ماري. منهنجن پئسن تي پنهنجي عياشي جي زندگي ٿو گذاري، دبئي ۽ لنڊن ۾ فليٽ ٿو وٺي ۽ جهازن تي ٿو چڙهي ۽ سنڌ جي معصوم ماڻهن کي ٽرين مارچ ڪري چيو ٿو وڃي ته ان چور کي بچائڻ جي لاء اسان سان گڏ اچو. هڪڙو ڏينهن به ڪڏهن بلاول جلوس ڪڍيو ته هي ماڻهو ڇو ٿا پيا مرن؟ ڪڏهن ڪو سنڌ جي حقن جي لاء ڳالهه ڪئي هنن؟ ڪٿي ڪڌار ڌرم جي، ڪٿي جهمور جا جبا. اڙي او ديس دلربا، اڙي او ديس دلربا. هتان جي هانء هانء ۾ دکن ٿا درد ڪانه ٿي. قوم ٿي ڪڇن نه ٿا ڪڇيا ته فرد دانهن ٿي. اڙي او ديس دلربا، اڙي او ديس دلربا. اڙي او ديس دلربا وڌي پئي لوڌ لوڀ جي، جهمور چور چور ٿيو ڀلي رليو ڀڄي ڀڄي. مليو نه ماڳ سوچ کي جواڳ وحشتن جهلي، هلي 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 دعا ڏني دل پلي.